رو کے نہیں ݙسیندا۔ رو کے نہیں ݙسیندا، رو۔ آرام آ، بس ٹھیک ہے، بندے پہ۔ کیا ہے؟ ہیں؟ خیر، خیر ہے، بس یار، بٹھوا لڑ ڳئے۔ سپیڈ، سپیڈ، سپیڈ۔ بڑے، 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 ٹھیک ہے، ٹھیک ہے، رونا نہیں ہوندا۔ شیر روندڑا نہ کرے، شیر۔ ݙکھا کتھے لڑے، ݙکھا۔ ݙکھا۔ پہنچ ڳیا، پہنچ ڳیا، ٹھیک ہے۔ کبدی، کبدی جوان ہے۔ اویس ملک پہلے دم رکھݨ دا پیا مرکا۔ بولا ٹھیک ہے، اویس مچا۔ تیکوں آکھاں کہیں کجھ ہتھ مار۔ رووݨا نہیں بس۔ یار رووݨا۔ آرام آؤ، سوہݨے آرام آؤ، سوہݨے آرام آؤ جی، ݙیکھ۔ ݙیکھ ہݨے آرام، اللہ دی کلام برحق ہے، ہݨے آرام آؤ جی۔ رووݨا نہیں۔ کھیݙدا وداں، کیوں ودا کرنا؟ ڳالھیں کر، ڳالھیں، ڳالھیں۔ کھیݙدا وداں، کیوں ودا کرنا؟ ݙسیندا یار، رویندا نہیں، شیر روندڑا نہیں۔ بابا، تیری میری یاری ختم۔ ݙسیندا، ڳالھ ݙسیندی۔ کھیݙدا وداں میں کتھے؟ ہیں؟ ݙس۔ بابا، ڳالھیں کریندا نا، توں میرا یار ہی نا۔ آرام آؤ، اللہ دا حکم۔ کھپ تھی، کھپ تھی۔ شیر بݨ پئے۔ شیر بݨ پئے۔ کیوں کٹیندا پئے؟ ݙکھدی ہے؟ ہیں؟ بس شیر روندے نہیں رہندے نا، شیر نہیں روندے رہندے۔ کیا کریندا وداں؟ ݙس تاں سہی۔ چاچو ݙس بیٹا۔ ہیں؟ آرام کونی ہے؟ ہیں؟ ہݨ فرق پئے ڳئے۔ فرق پئے ڳئے؟ ٹھیک ہے بس، ٹھیک ہے بس، ٹھیک ہے بس، رووݨا نہیں، رووݨا نہیں۔ ٹھیک ہے بس۔ پاݨی کر گھناں، پاݨی والا بل دے، مطلب موٹ ٹھیک ہے بس۔ پیندا۔ ٹھیک ہے بس، تے شاید کھاوے نا، ہیں؟ میں گھٹے نا یار دی ٻانہہ گھٹوں چا۔ تیکوں لڑائی ہݨ اڳے کریں لڑائی میں نا۔ ایویں نا، اڳے لڑائی۔ لڑا کیویں؟ حال وال تاں ݙیکھڑا۔ روئیں تاں نہیں یار، حال وال وی۔ ہیں؟ چاچو جیڑھے تاں ݙیہدے ہوسن بھئی یار، اویس تاں بندہ ہی کیویں دل پوس شیر بݨ کے ݙس کیویں لڑے؟ کھیݙدا وداں میں کم ودا کرنا وا۔ ہیں؟ سمجھ نہیں آئی؟ ہیں؟ رو کے نہیں ݙسیندا۔ رو کے نہیں ݙسیندا، رو۔ آرام آؤ، بس ٹھیک ہے، بندے پہ ٹھیک ہے، دم رکھی کے ٹھیک۔ روئیں تاں نہیں۔ ݙکھا، اے لڑائی جات تے برباد۔ رویندا نہیں، رویندا نہیں۔ پاݨی چاچو گھدی آندے، پاݨی پینا چا۔ بولا جلدے ہیں ہم تے، مطلب موٹر سائیڈ تے، ہیں؟ ٹھیک ہے، شاید کھویساں۔ ٹھیک ہے، لویساں۔ کم نہ کیتا کرنا۔ بس، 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 کب دی، کب دی، کب دی، کب دی، کب دی۔ تیری ویڈیو بݨدی کھڑی ہے، ذرا توں اتنا دل بوس تھیا بیٹھا۔ اور چاچو تیکوں آکھسن بھئی یار، اے تاں ڈھلا بندہ ہے، دل بوس بندہ ہے۔ چاچو برف والا پاݨی گھن آئے۔ ہاں پی۔ اے نبدا نہ ہے۔ اے ݙیکھو نہیں یار، توں دل رکھی کر شیر۔ گھر نہ پیندا پاݨی۔ پیا ٻڈھا ہو ڳیا اوئے۔ یا ہوئے پاݨی۔ ہیں؟ بس۔ ہاں، مطلب بالٹی منہ تے رکھ، میں ہتھ نہیں لڳا۔ ہاں بابو۔ اپو۔ ہݨ آرام تھی ڳئے؟ آرام تھی ڳئے۔ آرام تھی ڳئے، اللہ دا حکم نال جلو لائے۔ بس ٹھیک ہے، میں نہ لوا۔ اچھا چلو جلدے، اللہ کرے آرام آوسی، ٹھیک ہے نہ لوا۔ آرام ہی سی۔ جلسوں تو صحیح۔ شاہ مٹھائی کھاواں تو جلسوں۔ یا پاݨی ہو بھی؟ ٹردا ویسے موٹر سائیکل جلساں ویسے۔ ہاں؟ چل چھاڑا موٹر سائیکل تے۔ شاہ کھادی ہوں۔ ہاں۔ کوشش کریں، ٹھیک ہے نہ لوا۔ اچھا چلو۔ اویس کن پچھسوں نا یار، بندہ ہے، جیویں آکھسی۔ باقی وہ آرام ڳئے تھے، بس۔ ہاں؟ کیا شے ہے؟ ٹھڈا پاݨی اتے ونڄ کے۔ آرام آیا ہے دم نال، اے ݙس، کونی آیا؟ نہ۔ ہیں؟ نہ۔ کونی آیا؟ نہ۔ چاچو دے آوے جی۔ ہیں؟ حالے کونی آیا۔ آوے، چلو بیٹا۔ سارا دودھ پایا نا۔ ایک تورا لگا نا۔ شاید کھمے نا۔ آرام آسی۔ ہیں؟ ٹیکا لویسیں نہ لویسیں؟ ٹیکا ایک لڳݨے کونی ہوندا نا۔ ٹیکا لویسیں؟ پتہ نہیں۔ پتہ۔ آرام آوے سے نہ لویسیں؟ ہیں؟ چل۔ آرام آئے؟ کیا حال ہے؟ ہاں بس۔ اچھا، اے دھیان۔ کیا حال ہے؟ ہاں، آرام آئے کونی آیا؟ خیر ہے، کتھے ہو؟ دوائی کنوں ٹیکا لواؤں؟ ہیں؟ کتھے ہو؟ تیکوں پتہ۔ تیں ݙسݨا نا۔ آرام آ ڳئے تاں ٹھیک ہے، بدام نال۔ نہ، کونی۔ کونی آرام آیا، ٹھیک دم کے بٹھواں لڑے؟ بٹھواں لڑ ڳئے۔ کیڑھے کول دم لکھایا؟ اے پچھاں سارا بندہ ہک ٻیٹھا، او کرائے۔ کیڑھا؟ دم۔ بندہ ݙسے نا ہݨ آرام آسی، ٹیکا نہ لاوݨا پوسی۔ اچھا۔ پر بندہ ݙسا کیڑھے کول؟ ٹیکا لاوݨا نہ پوے، شاید۔ توں ݙسا پہلے۔ کیلا کھادے ہݨ ٹھیک تھی ڳیا ہوسے نا؟ کونی ٹھیک تھیا؟ میڈیکل والا آہدے ٹیکا نہ لواؤ۔ کیویں؟ مارکا جیڑھا سب توں وݙا مسئلہ نا، اویس ملک کوں ٹیکا نہیں لڳدا تے نہ ہی کوئی اتھاں کوئی لیندا ہے۔ ڈاکٹر جیلے بیماری تے سݨدن نا، نہیں لیندے۔ تے اویس ملک ہݨ تھئے ٹھیک، بڑے تساں دعا کیتی ہے۔ کیویں اویس؟ جی ہاں۔ ٹھیک، ٹھیک ہے؟ انگل کوں درد پیا ٻیٹھے۔ باقی ٹھیک ہے۔ ݙیکھاں تیکوں دعا کیتی نے، آرام آ نہیں ڳیا تیرے چاوݨ والے؟ جی ہاں۔ اڄاں تاں چاڑھی کونی تے۔ سمجھ نہیں آئی۔ اڄاں تاں چاڑھی کونی تے۔ کہ دعا نہیں لڳدی؟ او کیا کݙاں ݙیکھسن، اڄاں تاں چاڑھی جݙاں کونی۔ اللہ پاک تیکوں صحت ݙے۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ ٹیکا لایا نہیں نے؟ کجھ آرام آ ڳیا ہے دم نال، ہیں؟ جی۔ تے کوئی دوائی ݙتی ہے؟ او پلائی میں اویس کوں۔ ٹھیک تھی ویسے اللہ ݙتا۔ میں بھا لڳا 24 گھنٹے داد رکھ کے۔ گرمی ایݙی ہے ساݙے کن شدت دی، تہاݙے کن کیا پوزیشن ہے مارکا گرمی؟ اویس ہے نا؟ جی۔ سیاݨے دی بات نا، کیویں مثال ہے؟ اتنی گرمی کاں دی اکھ نکلدی۔ ڄلوں گھر۔ ڄل۔ اویس ملک کوں شاہی مٹھائی کھوائی ہے، دم وی کرائے، میڈیکل سٹور تے گھن ڳیا، اتھوں ایکوں سیرپ ݙتے نے، ٹیکا نہیں لیندے او۔ وت ایکوں گھر گھن آیا، لیکن اویس آکھے بابا میں بروفین دا سیرپ پیتے، آرام کوئی نہیں وی، میں دم کرائے، میکوں آرام کوئی نہیں وی، کوئی ٻیا حل کریں ہا۔ میں ہک ݙو نال رابطہ کیتا ہے، میں آکھیا یار بٹھواں لڑا پیا اویس کوں، تے وت ایندا کوئی ݙسو ہا۔ انہاں وت ٻیا بندہ چوز کیتا بھئی یار نہ ایندے کن ونڄو تے ایندا دم ہک پہ ہک ہے۔ مطلب جیکوں جتھوں آرام آندے نا، اگر کہیں کوں ڈسپرین نال آرام آندے نا، چاہے کینسر کیوں نہ ہووے، کینسر ہی کہیں کوں ہے تے کہیں ڈسپرین کھادی جے ٹھیک تھی ڳئے نا، او آہدن اتھوں وݙا ڈاکٹر یا حکیم کوئی نہیں۔ جنہاں میکوں ݙسے ولا اویس کوں گھن ڳیاں، وت دم ونڄ کرائے تے ہݨ کجھ آرام ہے، اللہ دا شکر۔ ہݨ اویس ملک سکون اچ الحمدللہ، اویس ملک ہݨ ستا پئے۔ تے بزرگ آہدے ہوندے ہن کہ ایندا جیڑھا نا بٹھوئیں دا درد تقریباً 24 گھنٹے رہ ویندے۔ اللہ پاک مہربانی کرے، اڳے شودا مصیبت اچ ولا مصیبت، غفور رحیم رحم کریسی انشاءاللہ۔